تے آ ڳیا۔ کیا سر کوں پتا؟ لے مرکب بندے آندے ودن میچ واسطے۔ ماحول ݙکھا چاہیے جو ہے۔ السلام علیکم مرکا، امید کریندا خیریت نال ہوسو، ٹھیک ودے ہوسو، فٹ ودے ہوسو۔ سارے علاقے دے وچ تھیوݨ والی او ہے کہ والی بال دا ہک میچ ہے، ٻہوں وݙا میچ ہے، چنڳا میچ تھیوݨ والا ہے۔ تے ہݨ تہاکوں میچ وی ݙکھیسوں۔ مرکا جیڑھا بندہ ہے نا ٹورنامنٹ کرواوݨ والا تے سارے انتظام کوں سنبھالݨ والا، او ہے اے بندہ۔ محبتاں سئیں محبتاں، لائک کرائے سئیں، فالو کرائے یار ساݙے کوں۔ مبارکباد سئیں اویس صاحب۔ خیر مبارک۔ سبسکرائب نے۔ او بٹن جیڑھا ہوندے، او وی کر۔ اے والا۔ تے مرکا ہیں ٹورنامنٹ دے وچ ساݙے ہن ترے ٹیماں اپݨیاں بوسڑیں دیاں۔ ہک جیڑھی ٹیم ہے، اساں تریہیں کوں سپورٹ کیتی پیا سے، تے ہک جیڑھی ٹیم ہے، اوندا ساکوں ٻہوں ہی افسوس ہے جو ساݙے اپݨے دوست دی ٹیم ہے، تے او ٹیم ٻاہر تھی ڳئی ہے ٹائم نال۔ تے باقی ݙو ٹیماں بچا ودن، ہک اے پلیئر کھڑے اڄ ہناں میچ ہے، جیڑھا تساں انجوائے کرݨ والے ہو، انجوائے کریسو۔ تے باقی جیڑھی ݙوجھی ٹیم ہے نا، جیڑھا ݙو ٹیماں بچا ودن، ہک جنہاں کپتان وی خود اے آپ ہے، جیڑھا ݙیہدے پیو، کمیٹی دے وݙے وی ہن۔ تے ہݨ میچ کوں انجوائے کریسو، تھوڑی دیر تک میچ شروع تھیوݨ والا ہے، تے ملسوں انشاءاللہ کجھ دیر بعد۔ پہلے مرکا بندے آندے ودن میچ واسطے۔ ماحول ݙکھا چاہیے جو ہے۔ کیا سر کوں پتا؟ بھائی صحیح ہے، زوم ہے گندی پہ۔ زندہ باد، زندہ باد۔ اچھا، اچھا۔ فقیر کھڑ دو۔ ویڈیو بݨیندا پیا۔ کھول کھول تے کھیݙو، باقی۔ ہاں، ولاگ دے۔ ہاں۔ تاں امید کرنا تساں میچ کوں انجوائے کیتا ہووے۔ تاں اتھائیں ولاگ دا کریندوں اینڈ، تے ولاگ کوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ۔ اللہ حافظ۔